بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء المرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ وبعد، مرچی باندا ما شما اشکنگا ایں سوشل میڈیا یا ایدگہ میڈیا توکا کہ ہمے گپا جنگا ایں کہ کجام بیماری چاہے بکفی کہ ما اے بیماری ءَ گوں مقابلہ کنگا ایں یا گوں اے بیماری ءَ ما جنگ کنگا ایں یا ما اے بیماری ءَ شکست دیں، اے وڑیں الفاظ استعمال کنگ شرعاً جائز نہ ایں۔ پرچا کہ بیماری اللہ رب العالمین حکم ءَ چہ کاینت و آہانی مالک اللہ ایں۔ البتہ یک مسلمانی ءَ یک بیماری یے گی، آ بیماری توکا صبر کنگ، آ بیماری سرا علاج کنگ، اے سنت ایں۔ صبر کنگ و آ بیماری ءَ گوں سمجھینگ، گوں صبر ءَ برداشت کنگ، اللہ رب العالمین کرا توبہ و استغفار کنگ و چمی بیماری ءَ شفا لوٹگ، اے سنت ایں، اے جائز ایں۔ بلے اے الفاظ کہ من گوں اشی مقابلہ کنگا آیاں یا من اشی ءَ شکست دیاں، اگاں شفا بوت تو اللہ ءَ شفا دا، اے نہ کہ آئی شکست دات، یا کہ آ سمجھانا بیمار بو، اے نہ کہ آ بیماری ءَ ایشی شکست دا، بلکہ اللہ تعالی آئی سرا ہمے موت لکھتگ ہمے بیماری سببا۔ تو اے الفاظانی استعمال کنگا باید مسلمان پہریز بکناں، اے وڑیں الفاظ استعمال مہ کناں کہ بیماری اللہ طرفا ایں، اللہ حکما گوں اتکا۔ اللہ حکما گوں کس مقابلہ کت نہ کن، گوں اللہ کس جنگ کت نہ کن۔ اگر مسلمانی آئی بیماری ءَ گفت و آئی صبر کو اور ہمے بیماری سرا اللہ آئی ءَ کشت تو انشاءاللہ آئی ءَ شہادت درجہ نصیبہ بی۔ اور اگر آ وش بوت تو انشاءاللہ آ اللہ تعالی شفا دات۔ اے نہ کہ بیماری آئی شکست دا، بلکہ اللہ رب العالمین آئی ءَ شفا دات۔ تو لہذا اے وڑیں الفاظانی استعمال کنگا مسلمان پہریز بکن۔ البتہ احتیاطی تدابیر کہ ہستن، موجودہ بیماری توکا کرونا ایں، آئی توکا اے احتیاطی تدابیر کہ آ ڈاکٹر و اطباء آئی ءَ گوشگایاں کہ مردم وتی دستانا بشودی، وتارا ماسک، بازارا رو یا لوگا نندی، ماسک وتی دفا ببندی، یا کہ وتی ارد و گردا صاف بکن، ہجومانی توکا مرو اور بازارانی توکا مگردی، حتیٰ کہ جماعت و نمازا پہریز بکن، پرچہ کرونا بیماری انچیں بیماری ایں کہ زانگ نبی کہرے گپتہ، کہرے نہ گپتہ، تا آئی علامات مکمل آئی ظاہر بباں، یک بیماری ہما بیماری گون انگون تو آ چہ دومیا منتقل بی۔ لہذا اے احتیاطی تدابیر، ایش معنی نہ کہ ما گمائی جنگ کنگا ایں یا گمائی مقابلہ کنگا ایں، ما وتارا بچارینگ کوششا کنگا ایں، بلے ہم آ چیزے کہ اگر اللہ لکھتا تو آ بی، باوجود کہ مارا اللہ تعالی احتیاطی تدابیر کنگ حکم ہم داتا کہ ما احتیاط بکنیں، ما وتارا بچاریں، چہ اللہ ہمے سوال ہم بکنیں، اللہم انا نسألک العفو والعافیۃ والمعافاۃ فی الدنیا والآخرہ۔ ہمے الفاظاں گوں ما اللہ ءَ چہ عافیت بلوٹیں، اللہ ءِ ذکر و اذکار ءَ بکنیں، بلے اے نہ کہ ما اے گوشیں ما مقابلہ کنگا ایں، ما جنگ کنگا ایں، یا ما شکستی دیں، یا ما کامیاب بیں، اے وڑیں الفاظ استعمال کنگ جائز نہ ایں۔ واللہ اعلم۔